روڈ بننے سوں بعد تساں تکنے سو جی ہن اسی کی پٹنا شروع انہاں کری کندا۔ بنائی رہے جی نکاسی واسطے نالیاں، بٹے وی پے ہوئے نظر اچھنے ہوسن۔ ادھر تساں تکو توڑو توڑ انہاں روڈ کی پٹی اوڑیا ہے جی۔ اللہ ہے۔ سارا غصہ جیہڑا ہے جی، او لوہے پر کڈی رہے۔ کوئی گالیاں دیتے ہیں، کوئی بولتے راستہ کھولو، کوئی کیا بولتے، کوئی کیا بولتے۔ اے ہے ہے ہے۔ اوئے، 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 اوئے۔ اے ظلم نہ پتہ نہ کرو۔ پاپا ہن ریڑھی کی کھڑی رہے جی پار۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ موسم جیہڑا ہے جی اج انتہائی گرم ہے، گرمی آلا موسم ہے۔ عوام تساں تکنے سو ساری جیہڑی نسی رہی ہے جی، او گھراں نی طرف نسی رہی ہے۔ باہر کھلی تے کہہ کرسی ہے، گرمی اتنی آ نی جی، اتنی آ، صبح نے 7 ہونے، سورج باہر نکلنا نا، تاں اسے ویلے گرمی بھکھنا شروع ہوئی جانی ہے، تاں بندے فیر نسنے چھاواں نی طرف، اندرے نی طرف۔ تاں اساں آئی گئے ہاں جی باہر، اساں وی جیہڑے کھلتے ہیں، او وی بوٹے نے تھلے کھلتے ہیں، اور کدرے کھلن شلن کونی ہونا۔ تاں باقی اس ویلے اساں موجود ہاں جی خادم آباد بازارے نے پچھوکڑ۔ اے پار تساں کی نظر اچھنا ہوسی ہے جی گراں، گراں نا ناں ہے جی ڈھوک کھوکھراں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی خادم آباد بازار نا اور اس نے گراں نا۔ تاں باقی اس ویلے میں موجود ہاں جی بلتھی روڈ پر۔ پچھلے دیہاڑی تساں پتہ ہی ہے، اے روڈ بنتی سی ہے۔ روڈ بننے سوں بعد تساں تکنے سو جی ہن اسی کی پٹنا شروع انہاں کری کندا۔ اے تساں کی کافی اتھے بٹے وی پے ہوئے نظر اچھنے ہوسن۔ ادھر تساں تکو توڑو توڑ انہاں روڈ کی پٹی اوڑیا ہے جی۔ تاں ادھر وی پٹیا نے، ادھر وی پٹیا نے۔ اے کیاں پٹیا نے؟ کیاں کہ اتھے بنائی رہے جی نکاسی واسطے نالیاں، کیاں کہ اے جیہڑی جگہ ہے جی، اے ساری اونچائی پر ہے۔ گرائیں محلے نا پانی جیہڑا ہے جی او ادھر اچھنا۔ اتھے نالیاں نی سخت ضرورت سی ہے، تاں اس وجہ سوں اتھا ہن نالیاں شالیاں بنائیاں جائی رہیاں، بکلے نال انہاں مٹی شٹی ساری پٹی ہے، ملبہ شلبہ پٹیا نے۔ تے پار تساں تکنے سو تساں کی اتھا دکان نظر اچھنی ہوسی ہے جی آٹے نی۔ تے آٹے نی دکان کھلی ہے نویں نویں۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک جی۔ کیا ناں ہے؟ ضیاء حسین۔ کیا جا سوں؟ جی، ضلع خانیوال۔ تے اتھا کتھا رہنے ہو؟ اتھا بنس پیلاں۔ بنس پیلاں؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اتھا چکی نی دکان کھولی نے؟ جی ہاں۔ کتنے ٹائم سوں؟ تقریباً ایک مہینہ ہوئی گیا۔ ایک مہینہ ہوئی گیا؟ جی ہاں۔ کم کاج کیسا جائی رہیا؟ شکر اللہ نا، کرم رب نا۔ تے کتنے بندے ہونے اتھے؟ ایک بندہ ہی ہونا ہے فی الحال، اساں عارضی تین بھائی اتھے ہی ہونے آں بھائی۔ اچھا، ترے بھرا اتھے ہی ہونے آ۔ جی ہاں۔ اے وی بھائی اساں۔ جی ہاں، اے بھائی۔ السلام علیکم جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور یہ عوام اتھا اچھنی پئی ہے تے نال باہر روڈ بننی پئی۔ جی ہاں، روڈ بننی۔ دھوڑ کھکل تے نہیں ہونی؟ بس جی، تساں نے سامنے ہی ہے جو کچھ ہی ہے۔ ذرا ہن کچا ہویا ہونا سسٹم، جی ہاں۔ دھوڑ کھکل تے ہوسی ہے۔ تے کدروں انہاں روڈ پٹی ہوئی ہے؟ یہ تقریباً 3-4 دن ہوئی گئے تقریباً۔ 3-4 دن ہوئی گئے؟ جی ہاں۔ پھر تو مشکلات نا سامنا کرنا پینا ہوسی ہے۔ بس جی، دھوڑ تو پتہ ہے، پھر بس نظام اللہ شکر ہے۔ کہنے کدوں جیاں ساریاں نالیاں بنی جاسن؟ آں، 2-3 دن ہور لگسن۔ 2-3 دن؟ جی ہاں۔ پچھوں تو انہاں کم سارا چھکی اوڑیا ہے، بس ایہہ رہی گیا۔ ایہہ رہی گیا، تقریباً 2 دن رہسن، اللہ خیر کرسن، پھر جیسی۔ تے باقی سائیڈاں وغیرہ وی پکیاں کرسن یا خالی نالیاں ہی بناسن؟ نالی وی پکی کرسن، سائیڈ روڈ وی پکی کرسن، پرلی سائیڈ پکی کرسن۔ نالی کیا سائیڈ بناسن؟ جی؟ نالی ایک سائیڈ بناسن؟ ہاں، ایک سائیڈ بناسن۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، اساں تکو اتھا روڈ نا کم جیہڑا ہے جی، او جاری ہے، بٹے شٹے وی آئی گئے۔ تے نالی نا جیہڑی ہے جی، او کچی کری اوڑی ہے۔ تے باقی ہن اسی صرف پکیاں کرنا جو ہے رہنا۔ او اساں تکنے سو عوام اتھا لگی ہے جی، سسٹم سارا جیہڑا ہے جی، او تیار کری رہی ہے۔ پھر ذرا اس نے اندر کنکریٹ پسن تے کم جیہڑا ہے جی، او بالکل تیار ہوئی جاسی ہے۔ باقی اگر اس روڈ پر جلاں، تساں کی روڈ نا ویو چیک کرو، پاپے اتھا لگے جی، کم کاج کری رہے، نالی کی کھلیاں کری رہے، جگہ کی اچیاں کری رہے، ملبہ جا انہاں نیچا سٹنا جی، او نیچا سٹی رہے۔ پاپا لگے کہ نال کم شروع کری رہے، اگے جا کم ہویا سی جو کلیئر ہویا سی، او تے پہاڑی پاپا لگے تھوڑے ماری رہے، ظلم کری رہے لوہے نال۔ کٹو کٹ لگے، پتہ نہیں کیا ہویا، غصہ چڑھیا انہیں یا کیا، اللہ خیر ہی کرے۔ اور تھوڑا چیر سٹیا رہے پڑے۔ اے ہے ہے، اللہ ہے۔ ایک ہی کٹی رہے، ہن دوئے نی باری ہے۔ ماڑے خیال ساریاں کی کٹسن ہے، پھر جے تے ٹھڈے ہوسن خان صاحب۔ گرمی اپنی جیہڑی آئی، او ساری کرسن ہے۔ کٹو کٹی لگے، اگے پچھے تکی وی نہیں رہے کہ ہوئی کہہ رہیا اگے پچھے معاشرے وچ۔ اے آ لو جی، اللہ ہے۔ سارا غصہ جیہڑا ہے جی، او لوہے پر کڈی رہے۔ اے لو جی، ایک سائیڈ کٹی رہے، ہن دوئی سائیڈ نی باری ہے۔ ہن چھوڑنا نہیں اسی، غصہ اپنا سارا میں کڈنا ہے جی۔ اے پٹاکن گرے ہونی سی گئی۔ اے لو جی، پڑے چائی ماریا نے۔ اس کو صاف کرنا ہے۔ صاف کر رہا ہے، میں سمجھا غصہ نکال رہا ہے۔ یہ غصہ نہیں نکال رہے۔ اس کو جب صاف نہ کرے نا، ہاں، پھر دیوار بہت گندی آتے۔ اس کو دیوار صاف لانے کے لیے لگاتے، پھر اس کو تیل لگاتے۔ ٹھیک ہے۔ سر سے۔ تو کتنا ٹائم لگ جائے گا؟ اس پہ؟ ہاں۔ انشاءاللہ 2 دن لگ جائیں گے۔ 2 دن لگ جائیں گے۔ تو باقی وہ کنکریٹ بنانے میں کتنی دیر لگے گی؟ وہ ہو جائے، وہ ہو گئے۔ وہ ہو گیا؟ نیچے والا ہو گیا جی، ہاں، یہ آگے والا کام رہتے بس۔ تو باقی نام کیا ہے آپ کا؟ گرمی زیادہ ہے۔ جی؟ نام کیا ہے؟ عابد۔ کون سی جگہ سے؟ مردان۔ تو یہ بھائی کا؟ یہ بھائی، اس کا احسان نام ہے، اپر دیر۔ اپر دیر، جی۔ مختلف علاقوں سے ہے۔ جی۔ سردی تو نہیں لگ رہا؟ اوپر سردی ہے، لیکن ہمارے علاقے میں بہت گرمی ہے۔ نہ، ادھر؟ ادھر بھی بہت گرمی ہے۔ کیا یہ دیکھو، ہمارا حال ہے۔ گرمی ہے؟ ہاں، اس میں بھی لوگ خوش نہیں ہے۔ کوئی جب جاتے، کوئی گالیاں دیتے، کوئی بولتے راستہ کھولو، کوئی کیا بولتے، کوئی کیا بولتے۔ ذرا عوام کہتی ہے کام جلدی ختم کرو تو راستہ کھلا ہو۔ تو یہ بات تو صحیح ہے، لیکن یہ سارے مزدور لوگ ہیں نا۔ وہ بھی ٹھیک ہے، اخلاق سے بھی بات ہوتے ہیں۔ اب تم غصہ کرے گا، ہم وہ کام نہیں کرے گا۔ ٹھیک ہے۔ جو پیار سے بولے گا، ہم تابعدار ہیں۔ بالکل۔ ہاں، ہم پٹھان ضد کا مالک ہے۔ اگر یہ نالیاں پہلے بن جاتی تو ٹھیک نہیں تھا؟ ٹھیک تھا، لیکن بس یہ ٹھیکیداروں کا کام ہے نا۔ ہاں۔ جی۔ ٹھیک ہوئی گیا جی، باقی اساں تک پاپے شاپے اتھا لگے ہوئے کم کاج کری رہے۔ تے بٹے شٹے وی آئی گئے۔ تے پاپا ہن لگے صفائی وغیرہ کری رہے، اے آخنے صفائی اگر نہ کراں تے نالی جیہڑی ہے جی او صاف نہیں بننی، او گندی بننی ہے۔ تیل لگا رہے، دیکھو۔ او پاپا تساں تکنے سو پچھے تیل وی لائی رہے۔ تے ماشاءاللہ کم جیہڑا ہے جی او جاری ہے۔ اے نال تساں تک بٹے شٹے وی انہاں اتھا رکھے، اے جے سرسن ہے جی، اے نالی نے پچھے سرسن، اے پاپا تساں تکنے سو تاراں شاراں بنی رہے، دیواراں شواراں بنائی رہے، کنکریٹ جیہڑی پیسی نا جی او اس نے اندر بیسی ہے، اتھا اگے پاپا لگے ہوئے سن، او اتھا تیل شیل لائی رہے۔ تے ہور پاپا وی اتھا لگے ہوئے جی، بٹے شٹے چائی نا سائیڈاں پر سٹی رہے، جیہڑے اتھا اندر بیسن ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، آپ سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، آپ سناؤ۔ فٹ، کیا نام ہے؟ میرا نام ہے طاہر۔ کہاں سے؟ دیر سے۔ دیر سے؟ ہاں، ادھر کہاں آیا؟ تم کدھر سے آیا؟ میں ادھر ہی کا ہی ہوں۔ اچھا، اور؟ اللہ کا شکر، کیا کر رہا ہے؟ بس، یہ ڈانگا مانگا بناتے، روڈ موڈ بناتے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ پتھر اٹھا کے پھینک رہا ہے۔ ہاں۔ یہ کدھر کرے گا؟ یہ کدھر کرے گا؟ ادھر۔ ادھر روڈ میں ڈالے گا؟ ہاں۔ اگے وہ بھائی لگا ہوا تھا، لوہے کو کوٹ رہا تھا۔ اچھا۔ غصہ نکال رہا تھا۔ آپ تو غصہ نہیں نکال رہا؟ نہیں، نہیں، ہم آرام سے کام کرتے، غصہ وہ کہتا میں ادھر ٹھنڈے علاقے سے آیا ہوں، ادھر گرمی ہے بہت۔ آپ کو تو نہیں گرمی ہوا کبھی؟ گرمی بہت زیادہ ہے یار۔ خان صاحب نے غصہ چڑھیا جی، ہن بٹا چان گے فل بڑا۔ دیکھو ہن تساں۔ ویڈیو بنا۔ اللہ خیر۔ اے ہے ہے ہے۔ اوئے، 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 اوئے۔ اے ظلم نہ بتانا کرو، ریڑیاں کرنا۔ نہیں ہے بھائی، یہ چوال ہے۔ باقی پاپے تے روڈا پر کم کری رہے، اک اتھا ساڑے پاپا ہور جی، اے تیل دیئی رہے، او وی کالا، او وی چھپی چھپی، تے بیک سائیڈ پر تیل دیئی رہے۔ اساں تک جی تیل لانے تاکہ بعد وچ کنکریٹ جیہڑی ہے جی او نالوں لہی جائے تو صفائی وی صحیح صاف ستھری۔ تے پاپا وی اتھا لگے کم کاج کری رہے۔ تے اج عوام وی جائی ہے جی، تساں تکو روڈا کھلنی نسو نس جانی۔ اے جا روڈ نہیں بنتی تاں اے حال ہے، جے بنی گئی تاں فیر اللہ ہی ہے۔ پاپے نے میں برش چایا پورا پورا، تے اگے پچھے تکی وی نہیں رہے کہ میں کری کہہ رہا ہاں۔ خان صاحب، ٹھیک ہے، صحت ٹھیک ہے؟ غصہ تو نہیں چڑھا ہوا؟ نہیں، نہیں۔ پکی بات ہے؟ ہاں، پکی بات۔ تیل لگا رہا ہے؟ ہاں۔ چلو، کام کرو ہے۔ ماشاءاللہ، خان صاحب اتھا لگے جی، تیل شیل دیئی رہے عوام کی، تے نال نالیاں کی وی دیئی رہے۔ تے بٹے وی تساں تکو اتھا انہاں رکھے ہوئے، اے وی اتھا وچ پسن ہے سائیڈاں اپر۔ اتھا جیہڑا ہے جی، اے کم ہوئی رہیا۔ باقی اے دا ہے جی مشین، مشین اجے سٹارٹ کونی ہوئی ہے، ظاہر ہے اتھوں سسٹم فل تیار کرسن، تے فیر اے مشین سٹارٹ کرسن، فیر اس نے اندروں کنکریٹ ساری نکلسی نا، تے فیر اسی بس نا جی نالی وچ، تے نالی نا کم ہوئی جاسی ہے شروع۔ اتھا تساں تکنے سو سائیڈاں جیہڑیاں ہیں جی، او انہاں کنکریٹ کری اوڑیاں ہیں، روڈ جیہڑی ہے جی ہن صحیح فل کھلی ہوئی گئی ہے۔ ہن تاں میں اتھوں دو ٹرک وی ایزیلی گزری سکنے۔ کوئی انہاں ہارن نہیں مارنا پینا، کوئی کچھ وی نہیں، اس طرح لنگھی جاسن۔ تاں ماشاءاللہ پتہ وی لگی رہیا کہ واقعی اتھا کوئی روڈ بنی رہی ہے جی۔ تاں راستے چ وی پاپے لگے جی، بجری چ ٹرالی سٹی رہے۔ بجری اتھا آلموسٹ ہن مکی چکی ہے، اسی اگے کھسن ہے تے او مشیناں کول، تے فیر اتھا بجری بہہ جاسی ہے مشیناں وچ، تے روڈ پکی ہونا شروع ہوئی جاسی ہے۔ ماشاءاللہ انہاں آلموسٹ مکائی اوڑی ہے جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیریت ہے، الحمدللہ۔ اور سناؤ، کیا نام ہے پاپے نا؟ جی؟ کیا نام ہے پاپے نا؟ علاقہ؟ نام کیا ہے؟ شاہد۔ کون سی جگہ سے؟ ضلع خانیوال۔ ماشاءاللہ، کم کری رہے؟ ہاں جی۔ بجری مکی گئی ہے؟ ہاں، بجری مکی گئی، ریتا رہندا بس۔ ریتا وچ آنا؟ ہاں، ریتا وچ آنا۔ تے ہور بجری سٹی نے اگے؟ ہاں، اگے ہور سٹی ہے۔ تے کم کل مکسی ہے، اج مکسی ہے؟ نالیاں؟ دو تین دن لگسن۔ دو تین دن ہور لگسن؟ ہاں، دو تین دن۔ اگے خادم آباد وی کرنی ہے یا صرف ایہہ ہے؟ خادم آباد وی کرنی۔ توڑ اپرا تک؟ ہاں جی۔ روڈ جیہڑی پکی ہوسی نا جی، پوری روڈ ہوسی ہے خادم آباد نی سرتھلے تک۔ اے جے نا پچھلی روڈ کیتی ہے بلتھی آلی، تے فیر اگے جاسن خادم آباد آلی روڈ جیہڑی ہے جی، او وی پکی ہوسی ہے، او وی روڈ جیہڑی ہے جی، او کھلی جاسی ہے۔ اگے جیسا کہ بائی رہسن کہ روڈ سوڑی ہے، اس بعد کچی وی ہے کہ بارشاں پانی جیہڑا ہے جی، او ادھر اچھا، اگر جتھا نالیاں نی ضرورت ہوسی ہے، اتھا نالی بناسن، تے جتھا کنکریٹ بانے نی ضرورت ہوسی ہے، اتھا کنکریٹ باسن، تے کنکریٹ پئی جاسی ہے، تے روڈ آٹومیٹکلی کھلی ہوئی جاسی۔ اتھا اساں موڑی تکیا جس طرح کہ بجری بھری رہسن، تے بجری کی اگے کھڑی رہسن۔ تے انہاں گھراں کول اساں تکنے سو اتھا نالی انہاں بنائی ہوئی ہے، پکی کری ہوئی ہے۔ تے ماشاءاللہ روڈ جیہڑی ہے جی، او وی کافی کھلی ہوئی ہے۔ نالی جیہڑی ہے جی، او وی ماشاءاللہ کافی حد تک زیادہ کھلی ہے۔ پانی ہن ایزیلی اتھوں اگے گزری ہے تے لگا جاسی ہے۔ تے نالی انہاں اس جگہ بنائی ہے جتھے چڑھائی ہے، ڈھلائی ہے، تے باقی پلین جگہ انہاں پلین ہی رکھی ہے جگہ۔ اس اساں تکنے سو ادھر انہاں نالی کون دتی، نالی جیہڑی دتی ہے انہاں، او اس سائیڈ دتی ہے، دوسری طرف نہیں دتی ہے۔ انہاں پہلے اتھا کھدائی کیتی سی، کھدائی سے بعد اتھا انہاں نالی بنائی ہے۔ تے روڈ ہن اساں تکو ماشاءاللہ، ماشاءاللہ، میں ٹرک دو گزری جانے۔ تے اے دیکھو اپر عوام وی لگی رہی ہے، اے ہن پتہ نہیں اتھا کیا کری رہی ہے، مٹی پٹی تے پتہ نہیں کتھے کھڑی ہے۔ انہاں موقع لگا کہ مٹی اتھوں چوری کری کرنا اساں۔ ہن تکو کھڑنے کدھر ہے؟ اے می روڈاں والے لگنا ہے کونی ہے، پھر انہاں پچھنا پیسی اساں مٹی جولی کدھر ہے۔ تے دنا دن رکشے ہی بھری رہے، لوک ٹرالیاں بھرنے ہونے سن، اے رکشے ہی بھری رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی شکر۔ تساں ڈرائیور ہو؟ جی ہاں۔ ہو گیا؟ یہ مزدور۔ مزدور ہے؟ جی۔ تنخواہ تساں دیسو یا مالک دیسن؟ مالک دیسن جنہاں رکھیا۔ تے تساں؟ اساں ڈرائیور ہاں۔ تے تساں بھی بھرو نا؟ نہ، اساں خالی ڈرائیوری کرنا۔ خالی ڈرائیوری کرنا۔ تساں کی زیادہ لبنے، اس کی زیادہ لبنے؟ اس کی زیادہ لبنے۔ او مزدور ہے، اس کی زیادہ لبنے۔ جی۔ او کیاں؟ وہ لوڈ کرنا نا، وہ۔ اچھا، اس نا کم ہیوی ہے۔ ہاں۔ تے تساں نا اس طرح ہی ہے۔ اساں نا اس طرح ہی۔ زور والے بندے تساں کرو نا؟ نہ، وہ جانا تھوڑی سپیڈ مارا۔ ہاں۔ جہاز بنی تا یا اس طرح؟ ہیلی کاپٹر بنی جانا۔ ہیلی کاپٹر بنی جانا۔ تے باقی آ ویکھو، اساں جانا لگا ہویا جی، بھرائی شرائی کری رہیا، تے باقی عوام دے رہیا، ٹریکٹراں تے نسو نس۔ روڈ جا بنتی نہیں ہے، تے پہلی دھوڑاں پٹنی جانی ہے۔ اللہ خیر ہی کرے، اللہ خیر ہی کرے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ یہ آخنے اے عوام روڈاں نے قابل کونی آئی، نہ کچیاں روڈاں جتنا رکھنا اتنے خوش رہنے۔ پہلے ہی بندہ طریقے نال سٹیا تے بعد ہی پلان کرنی نہ پے۔ انہیں ہن کتھوں بندہ دماغ دے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے نا؟ جی اللہ نا کرم۔ نہ وی ہوئی ہوسی تے ہن ہوئی گئی ہوسی ہے۔ ہاں جی، جی۔ تے مٹی کتھے جولی نے؟ اے مٹی ڈیرے پہ کھڑن لگا جی۔ کسوں پوچھیا نے؟ اے جی سرکاری آ، کس نے کیا پوچھنا جی، کنی جلنے آ بس۔ اللہ اللہ خیر کرے۔ جیڑا کوئی پوچھے، کوئی بھائی ہور سن جی ڈیرے پہ کھڑن لگا۔ ساں وی مفتا پیکج لگا دے، اتھوں چھکو چھک جائی رہے۔ ہور کیا پیکج لئی جانا تے چھکی کھڑنے، جتھوں کوئی ڈھا چڑھے کنی جانا۔ ہور سناؤ؟ بس دعا کرو۔ کم کاج کیسا جائی رہیا؟ کم زبردست جانا پیا۔ ہاں، خوش ہو؟ جی، جی۔ آنے بڑے پیسے بنانے ہو؟ نہ، کیڑے پیسے کمانے؟ کتنے کمانے کنے ہو؟ جتنی مہنگائی ہے، کیا پیسے کمانے ہیں جی؟ جیڑے کیا آخنے ہو، جتنے کماؤ تھوڑے؟ تھوڑے۔ یہ صحیح ہوئی گیا کہ انہاں خرچے زیادہ ہون تاں کمائی تھوڑی ہوئے۔ ہاں، بالکل۔ تاں ہن اسی بس اتھا ڈیرے پہ، ڈیرے کرسو کیا؟ یہ ڈیرے پر جی، جیسا کوئی ڈنگر شنگر نہیں، ہاں۔ انہاں نے بن باساں، اپر پانی شانی مارساں، ٹھنڈ۔ اچھا، ٹھنڈا ہو جاسی ہے۔ ٹھنڈا ہو جاسی۔ تو باقی روڈ بھی سناؤ ہے؟ روڈ جی بس ٹھیک ہے، زبردست ہوئی گیا۔ ہن جیڑی گڈیاں شڈیاں نسانے نا، ہاں۔ اے غلط کرنے۔ تاں تساں اپنی باؤ، تساں بھی نسانے ہو، کوئی نہ؟ اساں کوئی گھٹ ودھ نسانے، کوئی ڈھا چڑھی جائے تے چھکی کھڑنے، کوئی تکنے اگے گڈی شڈی نہیں ہے تے کی نہیں۔ اچھا، مطلب کہ کساں رکشہ، کساں نی گڈی لبھی جائے تے نسائی کنے، اپنا ہویا تے آرام سکون نال چلانے۔ اپنا ہویا تے آرام۔ او کیونکہ اپنا ہونا ہے نا۔ ہاں۔ دیاں کی صحیح ساں دبانے ہوئے۔ جی، بالکل۔ چیک کرنا ہے، کتنی ایک دور کرنا ہے۔ تکنے انجن شنجن سیٹ ہے تے دوئے پھانڈا لائی کنے۔ جی۔ اکھاں نوٹی دے یا اکھاں کھولی دے؟ نہ، نہ، اکھاں تاں کھولی جانے جی، اکھاں نوٹاں تے پھر سیدھا اپر ہی جانا۔ ہور کیا؟ میں ٹھیک ہے، یا تاں روڈ تساں واسطے ہی بنائی ہے، تساں سپیٹاں شپیٹاں مارو ہے، ہاں۔ دھوڑاں شوڑاں پٹو ہے، تاں روڈ چیک کرو ہے، واقعی صحیح بنائی ہے یا انہاں نہیں بنائی۔ تھوڑیاں سلپاں سلپاں مار رہے ہیں، چیک کرنا پٹا نہ نہیں کہ نہیں۔ تساں روڈ پٹو ہو۔ ہور کیا، مرضی۔ تساں انہاں آخنے کہ دو دے ٹکی رہے تے چلو ٹھیک ہے۔ او ٹکی بھی رہی تے کیا فائدہ جی، بعد ہی پھر اے نسائی نسوئی ہے، برے حالات کری ہونے۔ چلو جیڑے دو دے زیادہ کڈی گئی ہے۔ جی۔ باقی اس جگہ سو اگے اساں نکلو تے تورو تور روڈ جیڑی ہوئی گئی ہے جی، او پکی ہوئی گئی ہے تے نالیاں وی بنی گیاں۔ تور او پکی بن مسجد نے نیچے تک جی، اتھا تک روڈ پکی ہوئی گیا تے ہن نالیاں وی بنی گیاں۔ اے کم جا شروع ہویا سی نا جی، اتھوں شروع ہویا سی تے ہن جائی رہیا جی خادم آباد بازار نی طرف۔ تساں تکنے سو ساری روڈ جیڑی ہے جی، او پکی ہوئی گئی ہے۔ تے ہن جا کم ہوئی رہیا، او خادم آباد بازار نے کول کال ہوئی رہیا۔ او کم مکمل کری نا تاں فیر بازارا سوں اگے کرساں۔ جی فائنلی اساں تکو ریڑھی جائی رہی ہے مشیناں وچ، پاپے ہوراں بجری نی ریڑھی سٹی ہوئی ہے مشیناں وچ۔ تے او دا آئی رہی ہے جی ریتو نی ریڑھی، تے ریتو نی ریڑھی وی جاسی ہے اس نے اندر۔ فیر پاپا او سٹسن ہے پانی، پاپے ہوراں پانی سٹیا جی، اس تو بعد پیسی ہے سیمنٹ، فیر اس تو بعد کنکریٹ بننا شروع ہوئی جاسی ہے۔ واہ جی واہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ تے کنکریٹ بنی رہسی، ریڑھی بھرن گئی ہے۔ واہ جی واہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ہن پاپا ہن ریڑھی کی کھڑی رہے جی پار، سٹسن اسی کی اتھے۔ فیر پاپا اسی کری ہوسن جی پلین تے روڈ نا کم جیڑا ہے جی ہوئی گیا سٹارٹ۔ اجے سٹارٹنگ ہے، ایک سائیڈ بھری رہے، فیر دوسری سائیڈ بھرسن، تے اسے طرح کم جیڑا ہے جی او مکی جاسی ہے۔